منگو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ربا یا فاطمۃ اغیثنی، یا ربا یا فاطمۃ، یا ربا یا فاطمۃ اغیثنی۔ کریم اللہ، اپݨی ذات پاک دا واسطے ذکر قبول و مقبول فرما۔ جتنے مومن ذکر پاک دے وچ شامل ہن، انہاں دے جتنے مرحوم ہن، ٹر ڳئے ہن، مالک درجات بلند فرما۔ خاص کر بانی مجلس چاچو جی ہوراں دی زندگی دراز فرما۔ انہاں ذکر کرایا، قبول و مقبول فرما۔ جو موجود ہن، انہاں دی زندگی دراز فرما۔ انہاں دے جتنے مرحوم ہن، ٹر ڳئے ہن، مالک درجات بلند فرما۔ کوئی بے اولاد ہے، بی بی the خالی جھولی دا واسطے اولاد نرینہ عطا فرما۔ کوئی تنگ دست ہے، تنگ دستی دور فرما۔ ہر عزادار کوں پنج وقت نمازی بݨا۔ سیرت آل محمد تے چلݨ توفیق عطا فرما۔ ذکر کوں قبول و مقبول فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات پڑھو آل محمد دی ذات۔ اگر تہاݙا دل ہووے، فخر عباس دی طبیعت ناساز ہے، مالک شفائے کلی عطا فرما۔ ہور کوئی عزادار بیمار ہے، تکلیف دے وچ ہے، تاں تکلیف دور فرما۔ ساݙے چاچے کوں عرشاں دے رنگ لا، ایندے ٻچیاں دی زندگی دراز۔ میں تاں ہݨ ڳئے ہو، ڈھیر سارے تھی ڳئے ہو۔ میرا دل چاہندا میں مکمل ڈپٹی ہووݨ، اگر تہاݙا اجازت ہووے۔ اے تھوڑے تھوڑے ٻولیندے رہسوں، کیونکہ اڄ بزرگاں دے انداز ہی میں مجلس سݨاوݨی ہے۔ جیویں سارے بزرگ پڑھدے ہن۔ تھوڑے تھوڑے اڳاں تھیو، چلو اڳاں تھیو۔ بزرگاں والی۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين والجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين. بے شمار۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. صلوات۔ سید ثقلین، شمس المشرقین والمغربین، جد الحسن والحسین، أبي القاسم محمد صلوات۔ امان میݙی تے حوالے رب دے۔ چھوٹے ٻچے ٻیٹھن، ایں واسطے میں بند شروع کیتا ہے، کیونکہ ماواں کوں چھوٹی اولاد ٻہوں پیاری ہوندی ہے۔ شیعہ سنی رل کے ذکر حسین سݨدے ٻیٹھے ہو۔ ٻالاں دی تعداد ڈھیر ہے، میں ایں واسطے ٻالاں دا ذکر شروع کیتے۔ ݙساوݨا چاہناں، ماء دا دل بڑا نازک ہوندا ہے۔ ٻال سکول ہی ویندا پیا ہووے، ماء ولا ولا ٻچڑے دا منہ چمدی۔ ݙو بھرا ہوون تاں ہک بھرا کوں آہدی ہے، توں وݙا ہیں، چھوٹا ہے، ایندا خیال رکھیں۔ صدقے، صدقے۔ ݙاݙے ہوݨی پڑھدے ہوندے ہن، ماء ہئی، ݙوہاں دے ہتھ پکڑ کے وارے دے ہتھ رکھ کے آہدی ہے، امان میݙی تے حوالے رب دے۔ ہائے، شالا خیر دے نال ونڄائے۔ بی بی آہدی ہے، اتے مرضی میݙے ٻالاں دے۔ شاہ منزل پندھ وی کرائے۔ بی بی آہدی ہے، سماور ملہار دی پارت ہووی، میلے کپڑے آپ دھوائے۔ بی بی آہدی ہے، پیو ابراہیم دا یاد رکھیں، میکوں عید تے پتر ملا۔ صدقے، صدقے۔ امان میݙی، ہݨ بزرگاں دے انداز ہی پڑھدا پیاں۔ تے حوالے رب دے، شالا خیر دے نال۔ صدقے، صدقے۔ صدقے، صدقے نہ کرو۔ بی بی آہدی اتے مرضی او میݙے ٻالاں دے، شاہ منزل پندھ۔ زندگی ہووے، زندگی ہووے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بی بی آہدی ہے، سماوݨ بلاوݨ دی پارت وی میلے کپڑے۔ ہائے ہائے۔ بی بی آہدی ہے، پیو ابراہیم دا یاد رکھیں، میکوں عید تے پتر۔ ماواں کوں بڑی انتظار ہوندی ہے۔ اگر ٻچڑا کہیں لڳا ونڄے نا، عید والے ݙینہہ ماء دروازے تے آ کھڑدی ہے، آہدی ہے، کݙاں ولسیں؟ نہ کراں، نہ کراں، نہ کراں۔ جتنے عزادار ویݨ کر کے روندے پئے ہو، مسلم پتراں کوں نال لا کے ٹر پئے۔ اے منظر کئیں ݙٹھے؟ حمیدہ بنت مسلم اے منظر ݙٹھے، مسلم دی وݙی دھی۔ بھرا روندے لنگھے، چپ کر کے کھڑی رہی۔ بابا روندا لنگھے، چپ کر کے کھڑی رہی۔ جݙاں دھی ہنج دی ڳل کرݨی ہووے، نہ پیو نال کریندی ہے، نہ بھراواں نال کریندی۔ جݙاں ہنج دی ڳل کرݨی ہووے، ماء نال کریندی ہے۔ ایویں ماء دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، اماں ݙسا، میݙا بابا کیوں روندا ہے؟ بی بی آہدی ہے، پیو تے بھراواں کوں مل گھنے، انہاں جیندا نہیں ولیا۔ صدقے، صدقے۔ آہدی ہے، انہاں کوں مل گھنے، انہاں جیندا نہیں ولنا۔ مسلم دھی کوں ڳل لائے، کوکاں مار کے رنے۔ مسلم دے رووݨ دی آواز اکبر دے بابے اپݨے خیمے اچ سݨی اے۔ ایویں آئے، رسا پاݨی دا آندا ہے۔ مسلم دھی کوں ڳل لا کے کوکاں مار کے پیا روندا۔ اکبر دے بابے کوں کوئی اپݨا ویلا یاد آئے۔ مسلم دا ݙیکھ کے آہدے، بے تاب ݙٹھئی، اڄ دھی اپݨی کوں ڳئی درد جگر۔ صدقے، کر نہ کر۔ حیران ہم جوانی بݨ، اے کیوں روندی اے، ایندے کول تاں اپݨے۔ صدقے، نہ کر، نہ کر۔ او میں صدقے ونڄاں دھی اپݨی توں، گھدا اپݨے وی، میری اڄ توں ݙراں، میں لتھی ویندی ہے۔ کنڈ ݙیکھ کے سارے، ہائے سڄݨاں دی آئے، کیویں جیندی رہی دکھیا۔ صدقے، صدقے۔ چلو ہک ٻیا بند پڑھ ݙیواں، جتنے عزادار ویݨ کر کے روندے پئے ہو۔ جݙاں مسلم پتراں کوں نال لا کے ٹرے، وݙا چھوٹے دو ݙیہدا ہے، چھوٹا وݙے دو ݙیہدا ہے، بھرا ہک ٻئے دو ݙیکھ کے آہدن، رب ڄاݨے اڄ ماء ساکوں کیویں پیار کرے۔ ہائے۔ صدقے، صدقے۔ نس ہنج سکدی ساݙے والاں تے، جݙاں کنگھیاں دے۔ ہائے۔ صدقے، صدقے۔ او کئی وار پوا کے چولے ساکوں تے کئی وار لہے۔ ہائے، ہائے۔ آہدی انج بٹن کھلیندن، ہائے چولے دے، ول ول سمجھے۔ آہدی توں وݙے، تیݙا چھوٹا بھرا ہے۔ آہدی خیال رکھیں، سفر دا معاملہ ہے۔ کیا بات ہے، ٻہوں سوہݨا سݨدے ہو۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ چاچو جی ہݨ دا حکم آئی مجلس مکمل کرݨ دی خاطر نبیاں دے سلطان دا فرمان پورا کروں چا۔ ہک ادھا قصیدہ، اوندے بعد ہکو ویݨ تے طالب دعا۔ اجازت ہے قصیدہ پڑھوں؟ صلوات پڑھو آل محمد دی۔ صلوات تساں جھکی پڑھی ہے، ادھے بندہ پڑھی ہے تے ادھا نہیں پڑھی۔ حکم ݙتا نے بھئی قصیدہ جیڑھا اڳے اتھاں پڑھ ڳئے وے، جناب حر علیہ السلام دی شان دا، او قصیدہ سݨاوݨا ہے۔ ہک او قصیدہ تے ہک بزرگاں والا سݨیسوں۔ زخمی حر، کربلا دا میدان۔ امام نے فرمایا، حر بھرا، تیݙے بڑے احسان ہن، توں میرے توں قربان تھی ہیں۔ میں حسین ہاں، نبی دا نواسہ ہاں۔ توں زخمی ہیں، اڄ حسین کول منگ، میں ݙیوݨ واسطے تیار۔ آکھیں تاں تیکوں پر لواواں، ملائکہ نال سیر کراواں۔ آکھیں تاں تیکوں سدھا جنت بھیڄاں۔ میں پہلی پہلی ݙیہاڑی ݙس ڳیاں بھئی لفظ کافی اساں آہدے ٻہوں، ڈھیر ہے۔ اردو دے وچ آکھا ویندے کافی، ڈھیر ہے، ٻہوں ہے۔ میݙے تے ایہو کجھ ہی ٻہوں ہے۔ اساں نہ آہدے کافی۔ لفظ کافی تے غور کرݨے۔ جݙاں امام نے فرمایا نا، حر بھرا آکھیں تاں تیکوں پر لواواں، اوں ویلے حور جیڑھی امام حسین نال ڳل کیتی او سݨ۔ حر نے یہ کربل کہا، یہی کافی ہے۔ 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 حیدری۔ ثانی سݨ، ثانی۔ کافی ہے۔ گناہگار کو، خطاکار کو، گناہگار کو، خطاکار کو شہادت کا رتبہ ملا، یہی کافی ہے۔ زندگی ہووے، زندگی ہووے۔ کیا بات ہے، مالک زندگی دراز فرماوے۔ زندگی ہووے، کیا بات ہے۔ مالک زندگی دراز فرماوے۔ ولا چا پڑھدے، حر نے یہ کربل کہا، یہی کافی ہے۔ حر نے یہ کربل کہا، یہی کافی ہے۔ حر نے یہ کربل کہا، یہی کافی ہے۔ گناہگار کو، خطاکار کو شہادت کا رتبہ ملا، یہی کافی ہے۔ زندہ باد، زندہ باد۔ حیدری۔ زندگی ہووے۔ اے ذکر مجمع دا محتاج نہیں۔ مالک زندگی دراز فرماوے۔ شعر پڑھݨا چاہناں۔ امام نے جݙاں حر دی پیشانی تے رومال ٻدھائے نا، رومال ٻدھائے، سید فرمیندا ہے، حر بھرا، ایکوں عام کپڑا نہ سمجھیں، میݙی ماں دے ہتھاں دا سیتا ہویا رومال ہے۔ زندگی ہووے۔ جݙاں حر دی پیشانی تے رومال ہے نا، حر امام حسین دے پاسے ݙٹھے۔ ݙیکھ کے کیڑھی ڳل کیتی ہے؟ حر امام دے پاسے ݙیکھ کے فرمیندے، نہ قبر کا، نہ حشر کا، نہ ڈر ہے، نہ فکر ہے، تو نے باندھا جو ہے سر پہ، بس اس کا ہی اثر ہے۔ صلہ مجھ کو یہ مل گیا، صلہ مجھ کو ملا ہے، زہرا سے مل گئی دعا، یہی کافی ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ زندہ باد۔ آہا۔ زندگی ہووے۔ مالک زندگی دراز فرماوے۔ کیا بات ہے، بہت سوہݨا سݨدے پئے ہو۔ زندگی ہووے۔ اڳلا شعر پڑھݨا چاہناں۔ شمر خنجر چا کے جݙاں امام دے کول پہنچے نا، اے کمینہ آہدے، ہݨ سر جھکا، ہݨ سر جھکا۔ امام ایندی اکھ چ اکھ پاتی ہے۔ کمینہ میݙو ݙیکھ، میں علی دا پتر ہاں، نہ جھکا ہے، نہ جھکے گا سر سجدے میں کٹے گا۔ کربل میں سب کی نگاہ ہے، نبیوں نے یہ کہا ہے، ایسا نمازی کہاں ہے، یا رسول اللہ۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ زندگی ہووے۔ نعرۂ حیدری۔ مالک زندگی دراز فرمائے۔ کیا بات۔ ٻہوں سوہݨا سݨاوے۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ ہک بزرگاں والا شعر پڑھوں چا؟ اچھا، ولا پڑھوں۔ مالک زندگی دراز فرماوے۔ ہک کمینہ آہدے ہݨ سر جھکا، امام دی اکھ اچ اکھ پا کے آہدے کمینہ نہ جھکا ہے، نہ جھکے گا، سر سجدے میں کٹے گا۔ کربل میں سب کی نگاہیں لگیاں، یہ کہا ہے، ایسا نمازی کہاں ہے، ایسا نمازی کہاں ہے، جس کو کہے خود خدا، یہی کافی ہے۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ اڄ توں تقریباً 4 سال پہلے ہک قصیدہ میں لکھا ہے۔ 4 سال میں پڑھدا ریہاں تے پڑھدا ریہاں، لیکن اڄ میں قصیدے دا پتہ لڳے، میں قصیدے لکھاں ڳئے۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ ٻہوں سوہݨا سݨاوے۔ ہک قصیدہ بزرگاں، کیونکہ وچ بزرگ ڈھیر سارے ٻیٹھن۔ میݙا دل چاہندا ہے بزرگاں والا ہک قصیدہ ہووݨا چاہیدا، ہووݨا چاہیدا نا۔ پڑھوں چا؟ صلوات پڑھو آل محمد دی ذات۔ کیا بات ہے۔ نہ رل دنیا تے، نہ بھل دنیا تے، علی دا ثانی ملݨ مشکل ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ رل دنیا تے، نہ بھل دنیا تے، علی دا ثانی ملݨ مشکل ہے۔ نہ رل دنیا تے، نہ بھل دنیا تے، علی دا ثانی ملݨ مشکل ہے۔ علی عین اللہ، علی وجہ اللہ، علی نفس اللہ، بݨݨ مشکل ہے۔ حیدری، کیا بات ہے۔ مالک زندگی دراز فرماوے۔ عرشاں دے اڳلا وی مالک زندگی دے نال وی ݙساوݨا چاہنداں۔ اڄ خیبر دا حال سݨاواں، بھڄݨ ݙسݨ دے حال ݙساواں، تے مصرع سݨاواں، توجہ کرݨی آ بھئی۔ اے مٹڑے ویندے تے تکڑے ولدے، اکھاں تے پیندے تے ویندے ڳلدے۔ اوئے ہوئے ہوئے۔ اکھاں تے پیندے تے ویندے ڳلدے۔ لم سٹ آوے، چکن نکلا، علی دا غم نہیں، بھڄݨ مشکل۔ مالک زندگی دراز فرماوے۔ زندگی ہووے۔ چلو ہک شعر ٻیا سݨوں چا۔ زندہ بندہ کفن پوا کے مولا علی علیہ السلام دے سامݨے آ رکھا نے، مولا ساݙا بندہ مر ڳئے، جنازہ پڑھا۔ عرشاں دے علم ڄاݨݨ والا علی تے کوڑا جنازہ سامݨے۔ مولا کوں تاں پتہ ہئی نا بندہ زندہ ہے۔ سلیمان ان تے ݙیکھ کے آہدے، واقعی تہاݙا بندہ مر ڳئے؟ آہدن، ہاں مر ڳئے۔ ٻئے پاسے منہ کر کے آہدے، اڳے جیندا ہئی، ہݨ مر ڳیا وے۔ آہا۔ ہݨ مر ڳیا وے۔ سامݨے جنازہ، صفاں بݨ ڳئین۔ آپوں ڄاݨ تاں او سمجھی کھڑے ہن بھئی ہݨ کھنگورا مریسوں تے اٹھی کھڑوسی۔ اساں آکھسوں، مولا تہاکوں اتنا پتہ ہی نہیں لڳا، جیندے بندے دا جنازہ چا پڑھایا۔ دل دے ارادے دل اچ رہ ڳئے۔ ݙساوݨ چاہناں، سامݨے جنازہ، صفاں بݨ ڳئیاں، مولا جو جنازہ پڑھایا، ہویا کیا ہے؟ توجہ کرݨی آ بھئی۔ قضا مہمان تھئی، میت بے جان تھئی، منافق مر ڳیا تے صف حیران تھئی۔ اوئے ہوئے۔ منافق مر ڳیا تے صف حیران تھئی۔ پچھو نے شاہ توں، میرے مولا توں، علی فرمایا، اٹھݨ مشکل ہے۔ راضی تے ہے نا؟ مالک زندگی دراز فرما۔ بس ݙو لفظ، اوندے بعد ہک مرثیہ۔ پتراں کوں نال لا کے، پہلے میں جتھوں مضمون اڳے پڑھن، اوندا اڳلا حصہ سݨاوݨا چاہنداں۔ پتراں کوں نال لا کے کوفے آ پہنچے۔ کوفے دے وچ بابا مارا ڳیا۔ تسیں اولاد والے ٻیٹھے ہو، اگر کہیں ٻچے کوں نال لا کے بندہ دکان تے لڳا ونڄے نا، تے پیو آکھے، ٻچڑا، توں اتھے 2 منٹ رک ونڄ، میں سامݨی دکان توں سودا گھن کے واپس پیا آواں۔ اللہ دے ناں تے ݙساؤ، اگر پیو گھنٹہ دیر چا کرے، ٻچہ کہیں دکان والے کول پچھسی، میݙا بابا ݙٹھے؟ کہیں دکان والے کول پچھسی۔ میکوں اللہ دے ناں تے ݙساؤ، جݙاں بابا مارا ڳیا نے، کوفے دیاں ڳلیاں اچ رلدے ودن، کہیں دے دروازے تے، کہیں دروازے تے۔ بس میں اے حصہ نہیں پڑھنا کیونکہ طولانی مضمون ہے۔ ہک مرثیہ لکھا ہے، او پڑھ کے طالب دعا۔ سال دیاں قیداں نبھائیاں، سال دیاں قیداں نبھائیاں۔ ہک میزبان توں آزاد تھئن، حارث کمینے دے مہمان آ تھئن۔ اے او کمینہ ہے جیڑھا شہزادہ دا قاتل ہے۔ عید آلے ݙینہہ ݙوہاں شہزادہ کوں ایں کمینے قتل کیتے۔ ݙوہاں دے ہتھیں پسے گردن ٻدھن۔ کافی سارا سورج آ چکا۔ کجھ لوگ شہر توں ٻاہر پئے ویندے ہن، کجھ لوگ شہر دے اندر داخل پئے تھیندے ہن۔ ہر آوݨ ونڄݨ آلے تے ݙوہاں بھراواں دیاں نگاہاں ہن۔ چھوٹے نے وݙے دا دامن پکڑے، ݙیکھ کے آہدے، امڑی دا ڄایا، انہاں چوں ساݙا واقف کوئی نہیں، جیڑھا ساݙے مامے عباس کوں ڄاݨدا ہووے ہا، جیڑھا ساکوں بچوا گھنے ہا۔ صدقے۔ سید آہدے، دشمناں دا شہر ای، بھرا دا وس نہیں ملا۔ کیڑھا ݙیہاڑا؟ عید دا ݙیہاڑا۔ انچا آکھاں، کئی بھرا بھیݨیں کوں عید ݙے کے ولے آندے ہن، کوئی عیداں ݙیوݨ ویندے پئے ہن۔ چھوٹے نے وݙے دا دامن پکڑے، ݙیکھ کے آہدے، امڑی دا ڄایا، انہاں کوں آکھ ساکوں چھڑویندا کوئی نہیں۔ سید آہدے، بھرا دا وس نہیں لڳدا۔ ہک نفسیاتی جملہ چاچو جی، اوندے بعد ویݨ۔ اگر کوئی وارثاں آلے ٻال کوں تماچا چا مارے، او کیا کریندے؟ او ہتھ پکڑ ویندے، آہدے، تیں میکوں مارے، اتھائیں کھڑ ونڄ، میں مامے کوں سݙینداں، میں پیو کوں سݙینداں، میں وݙے بھرا کوں سݙینداں۔ اگر کوئی یتیم کوں چا مارے، او ٻئے پاسے منہ کر کے آہدے، ٻئی مار گھن، میکوں جئیں بچاوݨا او تاں قبر اچ ونڄ ستے۔ صدقے، صدقے، صدقے۔ دعا منگی کرو، شالا اوکوں منہ تے تماچا نہ لڳے، جیندے ہتھ ٻدھے ہوئے ہوون۔ صدقے۔ اے تماچیاں دا مریندا ہے، ظلم دا کریندا ہے، تماچا مارا ہے، چھوٹا مٹی تے جھڑ پیا۔ وݙے دی حالت کیڑھی ہے؟ ظالم دے اڳوں ہتھ جوڑ کے آہدے، نہ مار ظالم، لڳدے ݙیہاڑے، میݙا ویر چھوٹا ہے، ٻہوں بیمار ہے۔ نہ مار ظالم، لڳدے ݙیہاڑے۔ ساݙی اپݨی دور ہے۔ صدقے۔ یار جتھاں توں مریندیں، ماں پیار کریندی ہے۔ اولاد والے ٻیٹھے ہو یار۔ یار اجل دی آڑ نہ مار، ساݙیاں بھیݨیں کوں عید کرݨ ݙے۔ صدقے، صدقے کراں۔ یار اڄ نہ مار، کل چا ماریں، اڄ عید دا ݙیہاڑا ہے۔ تماچا مارے، چھوٹا مٹی تے جھڑ۔ تماچا مارے، چھوٹا مٹی تے جھڑ پیا ہے۔ وݙے دی حالت کیڑھی ہے؟ وݙے شہزادے دے ہتھ ٻدھے ہوئن۔ چھوٹے دی حالت کیڑھی ہے؟ آکھے بھرا کر کے اشارے، کوں آکھ ویر منہ تے نہ مارے۔ آکھے بھرا کر کے اشارے، کوں آکھ ویر منہ تے نہ مارے۔ رخسار زخمی، کنڈ لال لالے۔ ہائے۔ رخسار زخمی، کنڈ لال لالے۔ منتاں کریندے اجڑی دے والے۔ صدقے، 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 صدقے۔ زندگی ہوئے۔ ایں کمینے آکھیا چولے لہاؤ۔ چاچو جی، چولے اوہے ہن جیڑھے ماں پوائے۔ ہائے، وݙے تاں چولا لہا گھدا ہے، چھوٹے توں تݨیاں نہیں کھلدیاں، تر تر وݙے بھرا دو ݙیہدا ہے۔ آہدے میں دو کیا ݙیہدا ہے؟ وطناں دی تانگھاں مکا چا، جے آکھے ظالم چولا لہا چا۔ وطناں دی تانگھاں مکا چا، جے آہدے ظالم چولا لہا چا۔ ارمان ایہو ہے ہوندی امڑی نالے۔ ہائے۔ ہوندی امڑی نالے، آ ݙیہدے اجڑے ٻچڑیاں دا حال۔ جتنے عزادار ویݨ کر کے روندے پئے ہو، چھوٹے دی حالت کیڑھی ہے؟ رو رو کے آہدے، نت ماݨ کریندی ہاویں اماں ساݙے سامݨے۔ ہائے۔ آہدی ہاویں میݙے ویر عباس دے رب کنوں شام تے کوں۔ ٻچڑے کلھے پئے مریندے نی۔ نت ماݨ کریندی ہاویں اماں ساݙے سامݨے پئے۔ ہائے۔ نت ماݨ کریندی ہاویں اماں ساݙے سامݨے پئے۔ ہݨ ٻچڑے کلھے پئے مریندے نی۔ او میݙے ویر عباس دے رب کنوں شام تے کوں۔ جتنے عزادار ویݨ کر کے روندے پئے ہو، ایں کمینے آکھیا چولے لہاؤ، ݙوہاں شہزادیاں چولے لہائے، ہک کمینہ آہدے سر جھکاؤ، ݙوہاں سر جھکائے، کمینے تلوار صاف کیتی ہے، چھوٹا ݙیہدا رہیا ہے، ایں وݙے تے چلاوݨ دا ارادہ کیتے، چھوٹے منہ تے ہتھ ݙتے، آہدے نہ بچوا سڳدا، بھرا دی مجبوری ہے، اڄ ماما غازی ہووے ہا۔ صدقے، صدقے، ٻہوں سوہݨی مکاݨ پئے ݙیندے ہو۔ آخری ویݨ، ایں کمینے وݙے کوں تلوار ماری اے۔ وݙے دی لاش چا کے دریا دے وچ لوڑھی ایس۔ چھوٹے دی حالت کیڑھی اے؟ جتھاں بھرا کٹھا ہے، اوں جھا دا خون چا کے منہ تے ملݨا شروع کیتے۔ خون منہ تے مل کے مڑ دریا دے نال بھڄدا ودا ہے تے رو رو کے آہدا ودا ہے، کیوں رخ بھرا توں اڄ موڑی ویندیں، چھوٹے بھرا کوں کیوں چھوڑی ویندیں؟ آہدے للے آیا سے۔ اڄ موڑی ویندیں، چھوٹے بھرا کوں کیوں چھوڑی ویندیں؟ ہݨ تئیں تری توں میݙے نالے، ہائے۔ توں میݙے نالے، جلدی نہ کر توں ڄلݨے۔ ہائے، دعا منگو چا، کریم اللہ اپݨی ذات پاک دا واسیں ذکر قبول و مقبول فرما۔ اے جتنے مومن عزادار آئے ٻیٹھن، انہاں دے جتنے مرحومین ٹر ڳئن، مالک درجات بلند فرما۔ خاص کر ساݙے چاچو جی ہوݨیں دے جتنے مرحومین ٹر ڳئن، مالک درجات بلند فرماوے۔ کریم اللہ چاچو جی ہوݨیں دی زندگی دراز فرما، ایندے ٻچیاں دی زندگی دراز فرما۔ اے ذکر کرایا قبول و مقبول فرما۔ بے اولاد ہے، بی بی the خالی جھولی دا واسیں اولاد نرینہ عطا فرما۔ میرے بیٹے واسطے جی، ریاض حسین واسطے دعا منگے، اللہ تعالیٰ انہاں کوں نرینہ اولاد ݙیوے۔ کریم اللہ، ریاض حسین؟ اعجاز حسین۔ اعجاز حسین، مالک بی بی the خالی جھولی دا واسیں ساݙے نکے ویر کوں اولاد بیٹا؟ جی ہاں، بیٹا۔ بیٹا عطا فرما۔ کریم اللہ، ہور وی کوئی دلی مراد ہے، کریم اللہ انہاں دی پوری فرما۔ جی ہاں، بیٹے واسطے۔ ہاں، بیٹا عون عباس۔ زبان انہاں دی صحیح نہیں۔ عون عباس دی زبان صحیح نہیں۔ کربلا دے غریباں دا واسطے اوندی زبان دی لکنت صحیح ہو ونڄے۔ کریم اللہ، وت وی دعا پئے منگدے، کوئی بے اولاد ہے، بی بی the خالی جھولی دا واسیں اولاد نرینہ عطا فرما۔ ساری وستی دے جی، قوم دے، علاقے دے، مرحومین دے واسطے دعا منگو۔ علاقے دے جتنے مومن مومنات ایں دنیا جہان وچ ٹر ڳئن، مالک انہاں دے درجات بلند فرما، قبراں کوں روشن و منور فرما، جو موجود ہن انہاں دیاں زندگیاں دراز فرما۔ کریم اللہ بزرگاں دے سائے قائم و دائم فرما، جواناں دی زندگی دراز فرما۔ اے ذکر جیڑھا کرایا ڳئے قبول و مقبول فرما۔ کریم اللہ، وت وی دعا منگدے پئے، کوئی بے اولاد ہے، بی بی the خالی جھولی دا واسیں اولاد نرینہ عطا فرما۔ کوئی تنگ دست ہے، تنگ دستی دور فرما۔ ہر عزادار کوں پنج وقت نمازی بݨا، سیرت آل محمد تے چلݨ توفیق عطا فرما۔ ٻارہویں آقا ہادی مہدی دا جلد ظہور فرما۔ مولا دے قدماں تے ہتھ لاوݨ دے قابل بݨا۔ زیارت توں مشرف فرما۔ اللہم۔